السلام علیکم پلیں چاروکاں، من شمئے کستر عارف بلوچ، شما چارگے بلوچ آفیشل یوٹیوب چینل۔ پلیں چاروکاں، یک برے پدا مروچیگی مئے ویڈیو رفیق بلوچ و ملا اعجاز علی عاجز ءِ بابت ءَ انت۔ انچوش کہ شما سرپدے کہ من چد و ساری دو ویڈیو ہمے ٹاپک ءِ سرا اپلوڈ کتگ، اگاں شما نہ چارتگاں آ ویڈیو الم بچارے۔ آیانی چارگ ءَ پد شما منی اے ویڈیو ءِ مول و مراد ءَ سرپد بئے۔ ہما ویڈیوانی چیرا ملا اعجاز عاجز ءَ کمنٹ کتگ کہ رفیق ءَ رمضان ءِ توہین کتگ، پمیشکا من رفیق ءِ خلاف ءَ گپ جتگ و رفیق ءَ ہچ اجازت نیست کہ آ رمضان و اسلام ءِ توہین ءَ بکنت۔ بالکل اے چیز ءَ ما اگری کناں ملا اعجاز ءِ، بلے ملا اعجاز ءَ ما ہما ویڈیو ءَ پیش دارگ لوٹاں کہ آ رفیق بلوچ ءَ بنائینتگ و آئی مول و مراد چی انت، اے ہم من شمارا گوشاں و آ بالکل آ ویڈیو ءِ ریویو ءَ من دیاں۔ تو آ ویڈیو ءِ لنک مئے ہمے ویڈیو ڈسکرپشن ءَ ایر انت، اے ویڈیو چارگ ءَ پد الم آ ویڈیو بچارے، نیو ویڈیو چیرا کمنٹ بکنے۔ غالب ءَ گوشتا، ایک نکتے نے محرم کو مجرم بنا دیا۔ مروچیگیں مئے بالکل مثال ہمیش ایں و صاف شمارا سمجھا کئیت ایں۔ چوش کہ دو ویڈیو کلپ وائرل بیت ہمے ویڈیو ءِ، یکے شروع ءِ، یکے اینڈ ءِ۔ شروع ءِ کجام ات؟ شروع ءِ ہمیش ات کہ رفیق بلوچ روچگ ءَ و آئی ءَ پکوڑا دیتن و روچگ پروشت، بزاں کہ لوگ ءَ روچگ ءَ و ڈن ءَ وا۔ و دومی لاسٹ ءَ کہ آ ہر کس ءَ دنیگا نہ دیستگ۔ آئی ءِ تہا رفیق بلوچ دگہ یکے دعوت دنت کہ ادا ترا کس نہ گندگیں، آپ بور، بلے آ چی گوشیت، آ شمارا روگیں ویڈیو چارگی انت۔ اگر ما پوریں ویڈیو بچاریں تو ایشی تشریح اے در کیت کہ مئے بلوچ سوسائٹی ءِ توکا، بلکہ مئے پوریں سوسائٹی ءِ توکا، مئے معاشرہ ءِ توکا چوشیں مردم سک باز است کہ بس وتی لوگا روچگاں و ڈنا وراں۔ و رفیق ءَ ہمے مردماں ہمے میسج دئیگ ءِ کوشش کتگ۔ ایکٹر ءِ کار چی انت؟ سوسائٹی ءِ توکا کجام بھی چیزے غلط بیگ انت، آئی ءَ صحیح کنگ ءِ کوشش بکن وتی ازم ءِ ذریعہ ءَ۔ رفیق بلوچ ءَ ہمے کتگ۔ رفیق بلوچ ءِ کوشش ہمے بیتگ کہ من وتی سوسائٹی ءَ، من وتی بلوچ قوم ءَ، من وتی معاشرہ ءَ ہمے پیش بداراں کہ مئے نوجوان، مئے بلوچ سوسائٹی ءِ توکا اے چیز بیگ ءَ انت کہ بازیں مردمے است کہ لوگا روچگیں و ڈن ءَ وا۔ و لاسٹ ءَ آئی ءَ ہمے ظاہر کت کہ تو واقعی ڈن ءَ تو دپ پچے و کس ترا نہ گندگے تو ورے، بلے شی برزا خدا است، آ ترا ہرچ وڑا گندگے۔ ہمے ویڈیو ءِ لاسٹ ءَ اے چیز استاں۔ چوناہا اے ویڈیو کہ بنائینتا رفیق بلوچ ءَ، رمضان ءِ ماہ نہ بیتا و آ ڈسکلیمر ءَ لاسٹ ءَ وت دنت بھی، بلے ہر کس ہمشیں کہ ویڈیو ءِ لاسٹ ءَ تک نچاری ساری ءَ سوالیہ نشان جاں ویڈیو ءَ۔ تو امید کناں کہ شما اے چیز ءَ سرپد بیتے کہ رفیق بلوچ ءِ مقصد چی ات ویڈیو بنائینگ ءِ۔ اش ات رفیق بلوچ ءِ دماغ، اش ات رفیق بلوچ ءِ سوچ کہ آئی ءَ کجام طریقہ ءَ وتی بلوچ قوم ءَ وتی سوسائٹی ءَ سمجھائینگ ءِ کوشش کت۔ بلے مئے بلوچ سوسائٹی ءَ اے چیز نیگیٹو زرت و اے چیز ءَ خراب سمجھت۔ من گوشاں یک برے تو ویڈیو شروع سے لے کر اینڈ تک بچار، تو الم سرپد بئے کہ رفیق بلوچ ءَ کجام دماغ ءِ مطابق ویڈیو بنائینتا و منا شمئے سمجھائینگ ءِ ضرورت ہی نہ پڑی اگر شما اے ویڈیو بچارے۔ تو ویڈیو لنک ہمے ویڈیو ڈسکرپشن ءَ انت، الم بچارے۔ تو اجازت بدیے وتی کستریں برات عارف بلوچ ءَ۔ امید کناں شمارا ویڈیو دوست بیت، ویڈیو دوست بیت، ویڈیو لائک بکنے و چینل سرا نوک اتکے تو چینل سبسکرائب بکنے۔ تو بس مروچی کی ویڈیو تک ہمدا ہلاس کنیں۔ انشاءاللہ ملیں دگہ یک نوکیں ویڈیو توکا۔ دعا نی توکا یاد بکنے۔ اللہ حافظ۔